میݙی مہندی کوں لو، میکوں لووݨ نہ ݙے۔ میݙی مہندی کوں لو، میکوں لووݨ نہ ݙے۔ میݙے زخمیں کوں دھو، میکوں دھووݨ نہ ݙے۔ تیکوں زور ہے تے اڄ میکوں طاقت ݙکھا، میݙے ہنجھوں کوں جھل، میکوں رووݨ نہ ݙے۔ میݙی مہندی کوں لو، میکوں لووݨ نہ ݙے۔ میݙے زخمیں کوں دھو، میکوں دھووݨ نہ ݙے۔ تیکوں زور ہے تے اڄ میکوں طاقت ݙکھا، میݙے ہنجھوں کوں جھل، میکوں رووݨ نہ ݙے۔ جو جیویں ٻال کوئی پینگھ رسا کھڑدے، ایویں جھوٹدی ہے ہنج پپلیں تے۔ ہے ہنج کٹمالا پپلیں دا، ݙینہہ پپلیں تے، سنجھ پپلیں تے۔ ہک ہنج کوں ٻی ہنج تروڑ سٹے، ول کیوں تھیوے رنج پپلیں تے۔ ہنج یار مصور چس چاوے، انج دامن تے انج پپلیں تے۔ مہربانی سئیں۔ تو کل ہنج دامن تے داہ تھئی اے، ول پیر کوں تاڑ تے ڈھہہ پئی اے۔ ہنج زندگی تئیں نہ ڈھاندی ہئی، کہیں کول کراڑ تے ڈھہہ پئی اے۔ ہئی سر دی پوکھوں ہنج ساݙی، سر نال سلہاڑ تے ڈھہہ پئی اے۔ ہنج یار مصور انج نہیں ڳئی، کئی خلقت دھاڑ تے ڈھہہ پئی اے۔ مہربانی سئیں۔ مہربانی۔ توں نکھڑیں مونجھ تاں نہیں نکھڑی، سک شام سویر دی کھڑ تھئی اے۔ ٻیا نال نشانی دامن تے، میݙے ہنج دے کیر دی کھڑ تھئی اے۔ بھن تاک دماغ اچ جھڑ پیٹھے، ہنج شارک سیر دی کھڑ تھئی اے۔ ہنج نال مصور لڑھ ویسوں، جیڑھی بارش دیر دی کھڑ تھئی اے۔ مہربانی سئیں، بڑی مہربانی۔ ایویں غزل دے ہک ݙو شعر سئیں، شہباز خان۔ میݙے دل کوں سنبھال ڳیا ہوسی۔ میݙے دل کوں سنبھال ڳیا ہوسی، میݙا نندر اچ خیال ڳیا ہوسی۔ میݙے دل کوں سنبھال ڳیا ہوسی، میݙا نندر اچ خیال ڳیا ہوسی۔ اپݨے پیریں کوں دھو گھنے شالا، میݙی ہنج دا نگال ڳیا ہوسی۔ اپݨے پیریں کوں دھو گھنے شالا، میݙی ہنج دا نگال ڳیا ہوسی۔ اتھاں جھمریں دے پڑ لڳے ہوسن۔ اتھاں جھمریں دے پڑ لڳے ہوسن، جیلے مہندی دا تھال ڳیا ہوسی۔ جو ساݙے قبریں تے کون آندا ہا، ساݙے قبریں تے کون آندا ہا، ݙیوا بھل تے کوئی ٻال ڳیا ہوسی۔ لوک سارے سجاڳ تھئے ہوسن، لوک سارے سجاڳ تھئے ہوسن، بانگ ݙیوݨ بلال ڳیا ہوسی۔ ڳیا تے ہوسی او سیج تے سوہݨا، ڳیا تاں ہوسی او سیج تے سوہݨا، پر مصور کمال ڳیا ہوسی۔